I S P R ءِ ردا سیکورٹی فورسز فتنہ الہندوستان ءِ خوارجین افغان سیمسر ءَ چہ دراندازی کنگ ءِ کوشش بے سوب جوڑ کتگ۔ سیکورٹی فورسز ءَ دراندازی ءِ کوشش کنوکیں 33 خوارج جتگ اَنت۔ سیکورٹی فورسز ءَ ژوب ءِ دمگ سمبازہ ءَ بھارتی سرپرستیں خوارج نقل و حرکت ءِ پٹ ءُ پول کتگ۔ جنگ بوتگیں خوارجانی قبضہ ءَ چہ مزنیں کساس ءَ سلاہ، گولہ بارود ہم برآمد بوتگ۔ بھارتی سرپرستیں خوارج ءِ ہلاپ کامیاب کاروائی ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دلجمی درشان کتگ ءُ گوشتگ کہ سیکورٹی فورسز ءَ بلوچستان ءَ دژمن دراندازی ءِ کوشش بے سوب جوڑ کتگ ءُ قوم ءِ سر فخر ءَ چہ بلند کتگ۔ جرات مند ورناہاں سلام کہ آہاں بھارتی سرپرستیں خوارج واصل جہنم کتگ۔ بھارتی سرپرستیں خوارج ءَ جہنم واصل کتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، سردار بہادر خان ویمن یونیورسٹی یک مثالی اعلیٰ تعلیمی ادارہ جوڑ کنگ مئے اولی ترجیح اے۔ گورنر ہاؤس کوئٹہ ءَ وائس چانسلر ڈاکٹر روبینہ مشتاق ءَ گوں گند ءُ نند ءِ نیام ءَ گپ کنان ءَ گوشتگ کہ وی سی شپ یک قومی ذمہ داری اے، ورنا مئے قومی قیمتی اثاثہ آں، آہاں معیاری تعلیم ءُ محفوظ تعلیمی ماحول فراہم کنگ المی اے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ نودربراں گوں ہاسیں گند ءُ نند کتگ۔ نودربراں افواج پاکستان ءَ چہ یکجہتی درشان کتگ۔ راولپنڈی میڈیکل یونیورسٹی ءَ D G I S P R ءَ نودربراں گوں ہاسیں نشست برجم دارگ بوتگ۔ D G I S P R ءَ اے موہ ءَ نودربرانی جستانی پسو داتگ۔ نودربرانی نیمگ ءَ چہ اے سیشن ءِ سرجمیں پذیرائی ءُ قومی جذبہ درشان کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان آذربائیجان ءُ آرمینیا ءِ نیام ءَ تاریخی امن معاہدہ ءِ خیر مقدم کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، امریکی صدر ٹرمپ ءَ دوئیں فریقین نزیک آرگ ءِ واستہ معاہدہ کنگ ءَ کمک کتگ۔ معاہدہ جنوبی قفقاز ءَ امن، مھکمی، کمک یک نوکیں دور بندات کنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ اسرائیل ءِ غزہ ءِ سرا سرجمیں کنٹرول ءِ فیصلہ خطہ ءِ امن ءُ مھکمی ءِ واستہ سنگین ہترہ قرار داتگ۔ گوترس ءِ ربالکار ءِ ردا اے گام ایوکا نہ کشیدگی ءَ گیش کنت، بلکہ بازیں فلسطینی ءِ زند، زیر حراست مردمانی سلامتی ءُ انسانی جاورحال ءِ سرا ہترہ اے۔ آئی ءَ زوت جنگ بندی، انسانی کمک ءِ بلا رکاوٹ فراہمی ءُ درستیں قیدیانی غیر مشروط رہائی ءِ لوٹ کتگ۔